هلا والله شباب، شكم؟ شلونكم؟ جبتكم فيديو جديد على قناة عيد الجرس. في هذا الفيديو جبت لكم كيف تصنع مدفع بلعبة ماينكرافت، اي اصدار. كيف تصنع مرة سهلة، فقط مجرد انك تركز معاي. اذا كنت تصنع تحتاج هذه الاشياء، 1 2 3 4 5، 5 اشياء تحتاجها فقط، هذا ما تحتاجه. فهذه الاشياء اللي تحتاجهن علشان انه تسوي المدفع. فكيف تسويه؟ تحط زي كذا هني، بعد ما تحط واحد هني، تحط زي كذا، وتحط TNT هني. بعد ما تحط TNT هني راح تكسر دي وتحط زي كذا، زي كذا مثل ما تشوفون، وتحط TNT هني، تحط الماي. بعد ما تحط الماي تحط وحدة هني وتحط هني علشان يصير أحسن. إذا تبغى تزينه حط زي كذا، حطه زين على مود إنه زينه تقريبا. كيف تستعمله؟ إذا بغيت تستعمله، تسوي زي كذا، تضغط عليه، تحسب 3، 1 2 3، تضغط على هذه. بعد ما تشوفون، هذا طار، صار مثل مدفع انفجار. فإذا تنتبهون للماء تقولون نخرب العالم وما أدري وشو، لا العالم ما خرب، حط زي كذا ويرجع مثل ما كان. إذا تبغى لا تحط هذه اللي حطيتها أنا، لا تحطها، خليه زي كذا، دوس على دي، دوس دي، بس يصل جنبه دوسها. ثم تشوفون طار في الهواء، مرات ينفجر على الأرض، مرات على الهواء، بعد حسب الوجه. راح نجرب آخر مرة إنه نفجر، نسوي زي كذا، انفجر. فأتمنى ما تنسون اللايك، subscribe.